بسم الله الرحمن الرحيم. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Bienvenue dans cette vidéo. Aujourd'hui, nous allons voir comment déterminer le type de mouvement d'un mobile à partir d'une représentation graphique. Avant de commencer, je fais un petit rappel. On a déjà vu que le type de mouvement se diversifie selon la vitesse et les distances parcourues pendant la même durée. رأينا سابقا بأن نوع الحركة يختلف حسب السرعة والمسافات المقطوعة خلال نفس المدة الزمنية. Les trois figures suivantes représentent les chronophotographies d'une voiture en mouvement, sachant que les photographies sont prises à la même durée. هذه الأشكال الثلاث تمثل لنا التصوير المتتالي لسيارة في حركة بحيث صورتين متتاليتين مأخوذتين في نفس المدة الزمنية. لننطلق من الشكل الأول. كل صورة فهي تمثل لنا موضع لسيارة. إذن هنا عندنا 4 مواضع، وهاد الموضعين مأخوذين في نفس المدة الزمنية، يعني الوقت اللي دار لينا من الموضع الأول للموضع الثاني هو نفس الوقت اللي دار لينا من الموضع الثاني للموضع الثالث ومن الموضع الثالث للموضع الرابع. هذا بالنسبة لجميع الأشكال. الآن لنقارن المسافات المقطوعة بين موضعين متتاليين. نأخذ المسافة بين الموضع الأول والموضع الثاني، هي D1. موضع الثاني والثالث D2، والثالث والرابع D3. ثم نقارن هذه المسافات، نجد بأن هذه المسافات متساوية، c'est-à-dire les distances parcourues pendant la même durée sont égales. هذا بالنسبة لديستانس. لا تكلمنا على لا فيتاس، القول لا فيتاس est constante, c'est-à-dire la vitesse ne change pas. On dit que le mouvement est uniforme، يعني حركة منتظمة. إذا فوقاش تكون عندنا هذه الحركة منتظمة، لا تكلمنا على السرعة، تنقول بأن السرعة تبقى ثابتة لا تتغير. ولا تكلمنا على لي ديستانس، تنقول بأن المسافات المقطوعة خلال نفس المدة الزمنية متساوية. ننطلق الآن إلى الحالة الثانية. إذن on a 4 positions. On mesure les distances entre 2 positions successives. Entre position 1 et 2, c'est D1. 2 et 3, c'est D2. Entre 3 et 4, c'est D3. من بعد من غادي نحسبوهم غادي نقارنوهم. شنو تيوقع لهاد المسافات؟ تلاحظوا بأن هاد المسافات بأنها تتزايد خلال نفس المدة الزمنية. إذن on dit que les distances parcourues pendant la même durée sont de plus en plus grandes، c'est-à-dire augmentent. هذه لا تكلمنا على لي ديستانس. في لا فيتاس on trouve que la vitesse augmente. Et on dit que le mouvement est accéléré، يعني حركة متسارعة. فوقاش تكون هذه الحركة متسارعة؟ si la vitesse augmente، لكانت السرعة تتزايد، أو les distances parcourues augmentent. Dans la troisième cas, on a aussi 4 positions. On mesure la distance D1 entre la position 1 et 2, la distance 2 entre la position 2 et 3, et la distance 3 entre position 3 et 4. Et on les compare.
Les distances parcourues pendant la même durée sont de plus en plus petites. Ou bien, on dit diminuent. Maintenant, la vitesse diminue. On dit que le mouvement est retardé. يعني بأن متباطئة حركة متباطئة. إذا فوقاش نقولوا حركة متباطئة؟ إذا كانت السرعة ديميني تتناقص la vitesse diminue ou bien les distances parcourues diminuent. إذا عندنا هنا ثلاثة ديال أنواع الحركة: mouvement uniforme, mouvement accéléré et mouvement retardé. على حسب النوع ديال التمرين باش تنجاوب واش نجاوب بلا فيتاس أو بلا لي ديستانس. إذا بالنسبة لنا الآن سنتعرف على كيفية تحديد نوع الحركة انطلاقا من تمثيل مبياني à partir d'une représentation graphique. إذا لخديت هذا المبيان بأن فيه محورين: محور الأفاصيل ومحور الأراتيب. يعني لاكس دي زابسيس هو اللي فيه لو طون، ولاكس دي زوردوني هو اللي فيه لي ديستانس. وكاين في الحالة الثانية اللي غادي نشوفوها في المحور الأفاصيل غادي نوجدو لو طون، ولكن في محور الأراتيب لاكس دي زوردوني غنوجدو لا فيتاس. إذا هنا راه كاين اختلاف، خصني ننتبه لهذا الشيء ملي يكون عندي التمرين. إذا نناقشوا دابا بالنسبة لنا ملي تيكون في محور الأراتيب سيتادير لاكس دي زوردوني تيكون لا ديستانس. هنا بالنسبة لنا لو طون، هنا تشوف لونيتي اللي عطاك هو السكوند أو بيان المينوت أو بيان لوغ. هنا نخليو بالنسبة لنا هذا جانبا. إذا بالنسبة لنا ما بين هاد 10 و 0 شحال كاين ديال لو طون؟ كاين 10. ما بين 20 و 10 تندير 20 moins 10 c'est toujours 10. Entre 30 et 20 30 moins 20 c'est 10. 40 moins 30 c'est 10. إذا هنايا ما بين موضعين متتاليين نفس الوقت كاين، تناخدو في نفس الوقت. نجيو دابا لي ديستونس هما اللي تيهمني. اذا تنجي لا ديستونس نلقى ما بين هاد لو بوين وهاد لو بوين نشوف شحال كاين ديال المسافه. شنو تناخد؟ هذه هي ناقص هذه تعطيني هي دي ان. دي دو اذا ما بين هاد النقطه وهاد النقطه تندير هاد المسافه ناقص هاد المسافه هي دي دو، وثاني كذلك ما بين هاد المسافة وهاد المسافة ألقى دي 3. وغادي نقارنو وشنو غادي نلقى؟ ألقى عندهم نفس لي ديستونس. هنا دي 1 ألقاها إيكال أ دي 2 ألقى إيكال أ دي 3. إذا هنا المسافات لي ديستونس باركوري pendant la même durée sont égales. Donc, le mouvement est uniforme. في la deuxième cas, هنا في les distances D1, D2, D3 et D4. إذا هنا les distances diminuent. يعني يكبر غادي تتصغر. إذا les distances diminuent pendant la même durée. Donc le mouvement est retardé. Le mouvement est retardé. Dans la troisième cas, les distances augmentent. On dit que le mouvement est accéléré. إذا نحاول تنتبه هذا المبيان هذا هو مزيان، لأن هذا هو اللي عنده التشابه مع في ديال لا فيتاس، أما هادو ما عندهمش تشابه بيناتهم. إذا نحاول دائما تشوف شنو اللي عندك وتركز مزيان فيهم. ناخدو بالنسبة لنا هاد لوكا اللي عندنا دابا. قبيله قلنا تتكون هنا في لاكس دي زوردوني
لا ديستونس. دابا تيكون هنايا عندنا لا فيتاس. اذا خصك تحضر راسك في هذه المساله هذه، واش تنتكلموا على لا فيتاس او بيان لا ديستونس. اذا هنا بالنسبه لنا لا فيتاس في لاكس دي زابسيس، يعني محور الافاصيل تيكون عندنا لو طون. هنا يقدر يعطيك بالسكوند. على سبيل المثال مثلا هنا ناخذ 5 10 15 هنا 20. إذا خصنا ناخدو بأن هنا متساويين الأونطاغ هادو هما 0 5 5 10 10 15 15 20. وغادي نشوفو لا فيتاس في شاك انستون في كلها. مثلا في 5 سكوند، إذا في 5 سكوند ناخدو مثلا هنا 30. شنو تندير؟ بولونجمون الإسقاط. إذا تنديرها بحال هكا. هاد النقطة ديال التقاطع ملي تعطيني هنا تنجي نشوف هنايا في لاكس ديزوردوني. إذا تلقى 30. مثلا ناخد في لو طون 10 تا هو تندير الإسقاط ديالو تعطيني هاد لو بوان، وتندير لها بولونجمون ديالها في لاكس ديزوردوني تلقى 30. أوسي بور 15 تلقى 30. بور 20 تلقى أوسي 30. إذا هنا لا فيتاس est constante. Et lorsque la vitesse est constante, on dit que le mouvement est uniforme. هذا بالنسبة للبروميير كا. دوزيام كا، إذا قلت لكم هنا ما بين دو كارون ناخذ هنا 5 هنا 10 هنا 15. مثلا ناخذ هنا 10 20 30 40 50. هنا 10 متر بار سكوند، 20 متر بار سكوند، 30 متر بار سكوند، 40 50. هنا pour 5 on trouve 20. Pour 10 on trouve 40. Pour 15 on trouve 60. Donc la vitesse augmente. Ou si la vitesse augmente, on dit que le mouvement est accéléré. Pour la troisième cas, ici on a dit 5, 10, 15, 20. Là on a dit 10, 20, 30, 40, ici 50. Et pour 5, on a 40. Pour 10, on a 30. Pour 15, on a 20. Pour 20, on a 10. Donc, la vitesse diminue. Aussi, la vitesse diminue, le mouvement est retardé. إذا نحاولوا في كل حالة، يعني إلا كنا تنتكلموا على الفيتاس حاول شوية عليك وحلل المعطيات اللي عندك. كنا تنتكلموا على الديستونس نفس الشكل، حاول تلاحظ المعطيات وتحلل هذيك المعطيات وغادي توصل للنتيجة ديال نوع الحركة. وشكرا على انتباهكم.